السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، اڄ 14 اگست دی بارے چھٹی ہے سنگت، تیاری کیتی ٻیٹھے ہیں۔ راشد ہے۔ سنگت ایݙو دھاندی پئی ہے۔ ہاں بھائی۔ او یار، میرا موٹر سائیکل۔ کیݙے تیاری ہے؟ اوئے، استری تھئے کھڑن یار۔ کمپنی باغ ڄلدا پیا، انجوائے کرݨا۔ اڄ چھٹی دی ݙیہاڑ ہے سنگت، 14 اگست دی ݙیہاڑ ہے، اڄ چھٹی کیتی پئے ہیں، ویندے پئے ہیں گھمݨ پھرݨ۔ اے استاد 1 ٹو 5 کیتی کھڑے، ایکوں ترکائی کھڑے، نہ تاکیں مرے نہ صاف ہے، نہ کشے۔ ویندے پئے ہیں سروس کراوݨ سنگت، ول ایندے اتے ڄلدے پئے ہیں گھمݨ پھرݨ۔ کتھاں؟ ادھر آوے، کوئی ڳالھ نہیں۔ باقی ویڈیو دے نال رہوݨے سنگت، اڄ بڑا ماحول ہے۔ سنگت ویندے پئے ہیں رستے چ سروس کراوݨ۔ ڄل کے سروس کروانے ہیں۔ ٻاہروں دا ماحول چیک کروانے ہیں سنگت۔ خطرناک روڈ ہے۔ سنگت سروس پوائنٹ تے پہنچ آئے، گݙی کھڑ ڳیا، بندہ سروس کریندا ٻیٹھا ڳیا ہک موٹر سائیکل کوں۔ ول اتوں ساݙی گݙی the number ہے سنگت، چیک کریسو سروس پوائنٹ۔ سنگت گݙی the service تھیندی پئی ہے، چیک کریسو۔ 14 اگست تے عوام 14 اگست منیندی پئی ہے سنگت۔ کجھ عوام کاروبار کوں لڳی پئی ہے، کجھ آزادی منیندی پئی ہے۔ چیک کریسو۔ موٹر سائیکل the service تھیندی پئی ہے سنگت، آئے ٻیٹھے ہیں ہݨ ست کراواں عوام تے۔ چیک کرو۔ کہیں the phone آ ڳئے؟ استاد ست کروا کے، ست کروا کے۔ سنگت ست کراوݨ پئے ہیں۔ استاد کھڑے کلہا۔ استاد ست کروا پئے۔ سنگت چیک کرے۔ سنگت سروس تھی ڳئی ہے، پالش لڳ ڳئی ہے گݙی کوں، گݙی زیرو بݨ ڳئی ہے۔ سنگت سروس مکمل تھی ڳئی، گݙی سٹارٹ تھی ڳئی ہے، ڄلدے پئے واپس فیکٹری۔ ڄلدے پئے ہیں۔ سنگت 14 اگست تے اڄ گݙی تے لویندے پئے ہیں جھنڈیاں۔ ہاں؟ ہینڈ فری یار، بھائی، یہ چارجنگ تے لڳی پئی ہے فیکٹری۔ میں کتنے آئے والا؟ جھنڈے والا لاہ ونڄݨ تاں ول پتہ ہے۔ ادھی عوام 14 اگست منیندی پئی تے ادھی عوام جیڑھا ہے نا کم کریندی پئی، مزدوری کریندی پئی۔ اتھوں مل ویسن جھنڈیاں، کیویں؟ سنگت موٹر سائیکل تے لویندے پئے ہیں جھنڈے پاکستان دے۔ تے چیک کرے۔ سنگت ایں دکان توں ختم تھی ڳئن، جھنڈے ملیے کونی ساکوں، ویندے پئے ہیں اڳاں۔ رش ہے تاں جھنڈے ختم تھی ڳئن۔ ول ڄلدے پئے ہیں اڳاں، لائٹ بند کرو موٹر سائیکل دی۔ سنگت ایں دکان تے جھنڈے مک ڳئن۔ ٻئے تاں کھڑن تے موٹر سائیکل والے مک ڳئن۔ سنگت موٹر سائیکل والیاں جھنڈیاں مک ڳئن۔ ترے چار دکاناں پھرے ہیں، ملیا کونی، ویندے پئے واپس فیکٹری۔ ساروں پتہ کرو۔ سنگت سروس کرا کے فیکٹری آ ڳئے ہیں واپس تے جیڑھا ہے نا، باقی ملدے ہیں اڳلی ویڈیو۔ سنگت ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کرو۔ سنگت ملدے ہیں اڳلی ویڈیو۔ جھنڈیاں ملیاں کونی، شہر ڄل کے گھنسوں۔ 14 اگست مناوݨ دا سارے منشی صاحب ستے پئن، اڄ چھٹی دی ݙیہاڑ 14 اگست، عوام 14 اگست منیندی پئی، ساݙا منشی اے سی چلا کے ستا پئے۔ ماشاءاللہ۔ چلو ٹھڈی ہوا تے گھندا پئے، ساݙی کر گرمی دا تاں بھڄا ودا۔ باقی سنگت ملدے ہیں اڳلی ویڈیو۔ ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ باقی ماحول تاں اڳلی ویڈیو ݙکھیسوں تہاکوں۔